بیائے زرے او بچیگاں، بیائے زرے بچیگاں۔ نازک، سید ہاشمی، ششمی در۔ شنگکار، سید ہاشمی اکیڈمی، گوادر۔ تیاب ءِ سرا تنی، نگنی، بانکلینکی، بوژمنگی، بٹی، تیجگی و آپی درستاں پہ میداں گوانک پہ گوانک ات۔ پرچا کہ اے زاننت کہ مید کہ چہ دریا ءَ کئیت، آ شدا چنگ انت و اوپار کت نہ کنت کہ لوگا بروت و ورگے بوارت۔ باز مردم اشاں میاری کنت، بلے اگاں ہمے مردم کہ میداں پہ اے رنگا تیاب ءِ سرا ورگا میاری کننت، چو کہ ہمے میداں گوں یک ناری ءَ من دریا ءِ گوات و گرما وتی دل ءَ دانکہ بیگاہ ءَ داشت بکننت، گڑا من اش مناں۔ بلے نشتگیں مرد کماندار انت۔ دومی گپ اش انت کہ ہمے میاری کنوک ہم اے میداں جوانیں سر و سوج ہچبر نہ کننت، پرچا کہ اشانی سر و سوج کنگ پہ اشانی وتی جند ءَ تاوان ءِ بن انت۔ یک اناگہ کچکے ءَ انچیں کلونزگے جت کہ مردم گڑتاں۔ ہر کس ءَ چک جت، دانکہ یک سپاہیگے ءَ پہ زہم یک کچکے جتگ و آئی ءِ سرینی ٹپی کتگ۔ ہمے سپاہیگ ءِ دست ءَ لہتے کچکی دمب انت کہ سادے ءَ بستگ انت۔ یک پیرمردے ءَ درائینت، نی بگوش، شمارا پہ کچکانی کشگ ءَ چہ کٹ و نپ انت؟ ہدائی حیوان انت، ہڈے چن انت و ور انت۔ ایشی ءِ کش ءَ دگہ کماشے نشتگ ات کہ چکی ترینت و گوشتی، ناہدا، اے سپاہیگاں کچکی ءِ کشگ ءَ چار آنہ رسیت۔ کئے اش دنت؟ سرکار۔ انچیں سرکار و انچیں سپاہیگ، اے نوکیں دارے کہ سپاہیگ ءِ کار کچک ءِ کشگ انت۔ چطور باریں؟ انگت دگہ بازینے لوٹی؟ تو وتی یات ءَ کدی اشکتگ کہ سپاہیگ ءِ مستریں کار کچک ءِ جنگ بہ بی؟ ما اشکتگ کہ پہ بیکار و چوکیں مردم ءَ گوشتگش کہ پلانی سگ جنت و گربگ اشکیل کنت، یا کہ پلانی ءِ کار کچکانی پادانی پروشگ انت۔ بلے اشاں ہم دگہ کارے نیست، دگہ چے بکننت؟ چہ ہشکیں نندگ ءَ ناہ ءِ گڈ ءَ کنگ۔ اے سپاہیگاں پشک ہم پہ جانا نیست، اے و دگہ زہمے جت نہ کناں۔ بلے یک گپے ترا گوشاں، رد نہ کپے کہ انچیں جاندر و واریں مردم ماں جنگ ءَ چو مزار ءَ ترنت۔ تو ہم ٹہا جنے۔ اڑے اے گڑا چما مزاران انت کہ تو گوشے، اشانی مال چہ سباہ ءَ دانکہ بیگاہ ءَ بڈدر و نندگ و درچکانی چیرا چلی و پات و حلوائی سند گوپگیں۔ نی کہ دگہ کار اش نیست، اشانی کار شپا پاس جنگیں، شپا پاس جننت و روچا وتی کارا کننت۔ ترا شاباش انت کہ تو اشانی پلہ مرزی ءَ کنے۔ زاناں تو چہ اشانی پاس ءِ جنگ ءِ حال ءَ ہم سہیگ نہ ئے۔ اشانی کار دزانی کمک کنگ انت۔ باز برا اے وت گوں دزاں ہور بیتگ و دزی اش کتگ۔ اشانی حال ءَ ہر کس سہیگ انت۔ مردم زاننت کہ اے دز انت، گڑا پرچا ہچ نہ گوشاں؟ مردم چے بگوشاں و چے گوشت کناں؟ اگاں اے رنگیں گپے زبان ءَ بیاراں، زبان اش کرا کشگ بی۔ وئے ملک ءَ حاکم و والی است، پرچا اشانی زنگ ءَ نہ جننت؟ بلے دگہ مستریں گپ اش انت، اے ملک ءِ مستریں دز ہمے ملک ءِ والی ءِ شرتریں دوست انت۔ اگاں چشیں گڑا شگز گوں لنڈان انت۔ بلے ہمے دز کئے انت؟ و والی زاناں ایشی ءِ شریدار انت؟ اناں، گوں اشاں ما اے دزی ءَ شریدار نہ ایں، بلے بازیں دگہ کارے ءَ شریدار انت کہ چہ دزی ءَ ہم گندہ تراں۔ دگہ کجام کار کپتگ گوں اشاں کہ اشاں شریداری انت؟ تو زانئے کہ والی ءِ کار چی انت؟ اے والی چہ درستاں مستریں شپکے۔ ملک ءِ مردم پہ کیاسے دان ءَ تلک جننت، کیاسے آرت پہ کلدارے انگت ہم نہ رسیت۔ ملک ءَ روگن پہ گیوار ءِ چرپ کنگ ءَ نہ رسیت۔ او اے ملک ءِ والی گوں ہمے دزاں شریدار انت کہ پہ دزی دان، روگن و شکر پہ دگہ ملکاں دیم دئینت۔ نہ کن ئے؟ نی کار گیگ انت کہ ملک ءِ حاکم و سردار وت شپک و دز انت۔ پمیشکا مارا آرت و دان پہ ورگ ءَ نہ رسیت۔ اچہ بزاں دز ہمے شپک انت کہ والی ءِ شریدار انت۔ ہئو نا۔ اے ہمیش انت کہ روچ ءَ والی ءِ دیوان ءَ کمردانی ءَ بند انت و والی ءِ کشا نند انت۔ ملک ءِ حال ءَ چیر اندری باریں چے دروگ و چے راست پہ والی ءَ سر کن انت و وتی جاگہ ءَ وش کن انت و والی ہم اشانی گپاں باور کنت۔ اے ہمیش انت کہ دیوان ءَ تئی و منی دروگ و راستیں پلہ مرزی ءَ کن انت و لالچ گر انت و ور انت۔ دیوان ءِ دگہ مردم نہ زان انت اے چوش کنگ ءَ؟ دیوان ءِ مردم کئے انت؟ والی و من ترا گوشت کہ گوں اشاں یک انت کہ شپکی ءِ ہمراہ انت، پدا اے پہ والی ءَ شبرئی ربالی ہم کن انت۔ اگاں اے حال انت گڑا اے ملک ءِ سپارت پہ خدا۔ نی حاکم ءِ کار دزی و لنڈی و شبرئی انت۔ پدا آئی ءِ ربالو ہم چوشیں مزنیں مردم کہ واجہ سومارے ءَ بنت، گڑا بزاں مئے بام جرکان ءَ دات۔ اچہ تئی بام ءَ دیر انت کہ جرکان ءَ داتگ۔ تئی ملک ءِ یک جوانیں سرے ہم پش نہ کپتگ کہ اے رنگیں شپکی و دزی و شپدستی ءَ گون نہ انت۔ بلے مئے واجکار گڑا چیزے بہ کن انت۔ کجام واجکار؟ ما ہم پہ واجکار؟ کجام واجکارانی گپ ءَ جن ئے؟ ہمے مئے امیر و کماش کہ وتا ملک ءِ مستر گوشنت۔ ما پہ کماش و امیر سک سیر ایں۔ مئے امیر دو ٹک انت، یکے واجہ سومار انت کہ آئی ءَ دانکہ سر چست کتگ، آئی ءِ مال دلاری و دزی و شپکی انت، و دومی گزابیک انت کہ چہ شاہوکاریں دزان انت و ایشی ءِ دگہ جاور ہم چہ کس ءَ چیر نہ انت۔ ما زانیں، ما کتگ، بلکیں مئے میر چہ اے دگہ دز و شتلاں گہتر انت کہ وت ہم باز برا ڈالیں ڈالیں گپ جن انت۔ مارا چہ واجہ گزابیک ءَ اے گت و گمان نہ بوتگ۔ تو نی راستیں گپ ءَ لوٹ ئے۔ اگاں امیرانی جست ءَ کن ئے، پہ منی نزا مئے واری و عذابی ءِ مستریں سوب ہمیش انت۔ اے امیر چہ حاکم و آئی ءِ دزیں ہمراہاں ہم گندتر انت۔ اگاں اے میر و واجہ، میر و واجہ بوتیناں، مئے حال چوش نہ بوتگ ات۔ منی جند ءِ کسہ ءَ گوشدار کہ تو چو وسئیگ ئے کہ منی پت ءَ یداری بیتگ کہ چہ آئی ءِ مرگ ءَ رند من ءَ رستگ۔ بلے سیٹھ ءَ مزنیں دپتر و حسابے کشت کہ تئی پت وامدار انت۔ چوش من پہ شری زانتگ ات کہ منی پت ءَ وام نہ زرتگ، پمیشکا من سیٹھ جواب دات۔ آئی ءَ منی زنگ گوں مئے ٹلیں واجہ ءَ جت۔ شپ ءَ سیٹھ ءِ جن ءُ چک ہم واجہ ءِ لوگ ءَ شت انت ءُ دومی شپ ءَ واجہ ءِ لوگ ءِ مردم شام ءَ سیٹھ ءِ لوگ ءَ شت انت۔ دومی روچ ءَ واجہ ءَ من ءَ لوٹ ات۔ من زیری سر جت کہ منی پت ءَ وام نہ زرتگ۔ گڑا زان ئے واجہ ءَ چے گوشت؟ گوشتی، شما مید بے شگر ءُ منتیں مردم ئے۔ تو اگاں راست گوش ئے، زاناں سیٹھ دروگ بندیت؟ اگاں ترا باور نہ بیت، اے دپتر انت کہ سیٹھ ءَ گون انت۔ دپتر و دروگ نہ بندی۔ من ترا گوشاں کہ یا کہ سیٹھ ءِ زراں بدے یا کہ وتی یدار ءَ۔ اگاں یدار ءَ بہا کن ئے یا لیلام، ہم سیٹھی وت زیریت ءُ پش کپتگیں زراں ترا دنت۔ پدا دیمی گوں سیٹھ ءَ ترینت ءُ گوشتے، بلے سیٹھ، منی یک گپے ایر بکن۔ سیٹھ ءَ پہ چرپ زبانی گوشت، بے انسان، تئی ہبر ءَ واجہ من چطور ایر نہ کناں؟ تو اگاں گوش ئے بے انسان، من ایشی وام ءَ ہم بکشاں۔ گوں سیٹھ ءِ اے گپ ءَ واجہ گڈگ ءِ سرا بوت ءُ گوشتے، اناں سیٹھ، دگہ ہچ نہ ایں، بلے بچار، پہ من بچار کہ یدار ءَ چہ ایشی ءَ پچ مگر، بزاں بلے کہ تئی ناودا ایں۔ واجہ ءَ پلہ مرزی کت۔ ہے واللہ واجہ، منی گردن ایر انت۔ سیٹھ ءِ جواب ات۔ نی واجہ ءَ دیم گوں من ءَ ترینت ءُ گوشت، بچار، اگاں تو دگہ جاگہے سیٹھ ءِ زنگ ءَ بجن ئے، من بزاناں تو، گڑا من چاراں کہ تو چطوری ملک ءَ نند ئے۔ بلے واجہ، من تئی چہ کار ہراب کتگ؟ من پہ بزگی گوشت۔ نی واجہ ءَ وتی زہر درشانت انت ءُ وتی بزردی ظاہر کت ءُ پہ نہیب ءُ شگان گوشتی، بس، بس۔ منی دپا پچ مکن و وتا میاریگ مکنان۔ شمارا تشے پہ مردما کار نکپیت۔ ورناہیں جنین چکے تئی لوگا انت۔ من سپوری دیم داتگ کہ وتی جنکا بل کہ مئے لوگا کئیت و چلوپگی ء کارے کنت۔ کار ہم چی است؟ ہمے لوگانی روپگ، ورگ گرادگ، بازارا گپت و گیر کنگ، چکانی گدانی شودگ انت و بس۔ آ دگہ کاراں لوگ ء مردم وت کن انت، بلے تو اتئے کہ منا ٹکا ٹک جواب دات۔ ناودا وہدے کہ من اے گپ اشکت انت، من بے توارا چہ اودا پاد اتکاں و تچکا وتی لوگا شتاں۔ چہ ہما روچا رند منی واری و عذابی بنگیج بوت۔ ہمے ٹلیں واجہاں منی یدار پہ زور چست کت و ہمے ناترسیں سیٹھا دات و منا یکبرے ناہدا و پدا جان شو کت و رندا یلہ دات۔ منی جنکا منی واری دیت و شت و ہمے واجہ ء لوگا نپر بوت۔ بلے چہ 3 ماہ رند بوٹ کشی وارت و وتا کشتی۔ ہمے جنک ء گما منا نادراہی ء گور جت کہ 6 ماہ تحت ء باہوٹ بیتاں، بلے ہمے رستریں واجہ ء منا دپی جستے ہم نہ کت۔ چہ نادراہی ء کہ پاد اتکاں، چماں دورے ء گپت و مرچی ہمیش انت کہ تیاب ء کرا ہر روچ کایاں و ننداں کہ ہمے میدیں برات منی چارگ ء کننت کہ ہدا اش ایمان ء سلامت بکنت۔ History maker Balochi.